مزید تفصیلات ءِ واسطہ ما ہمراہداری کنگ ءَ ایں کیچ ءَ چہ بیورو چیف ماجد صمد۔ جی ماجد صمد، چی تفصیلات آں؟ جی، بالاچ مولا بخش و ایدگہ بلوچانی دروگیں مقابلہ ءَ چہ کوش و بیگواہیں بلوچانی پدر نہ کنگ ءِ ہلاپ ءَ بلوچ یکجہتی کمیٹی و بیگواہیں مردمانی کہولانی نیمگ ءَ مرچی 12می روچ انت کہ تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا نندانک برجاہ انت۔ نندانک ءِ تہا اودا مچی ءِ تہا مزنیں کچے ءَ مردم ہوار انت، آیانی توکا بیگواہیں مردمانی کہول ءِ مردم موجود انت۔ بلوچ یکجہتی کمیٹی، بلوچ وائس فار مسنگ پرسنز، حق دو تحریک و بلوچ ویمن فورم و اے دگہ سول سوسائٹی ءِ رہشون و باسک مزنیں کچے ءَ موجود انت۔ و اے ردا نیشنل پارٹی ءِ بنجاہی مزن کارگشاد میر جان محمد بلیدئی، آئی ءَ مرچی 11می روچ ءَ تو ادا دھرنگاہ ءَ اتکا، نندانک ءَ کہول ءِ گوما یکجہتی درشان کتا و آئی ءِ ہمراہ بی ایس او پجار ءِ مرکزی چیئرمین بوہر صالح و نیشنل پارٹی ءِ بنجاہی رہشون شکیل احمد بلوچ و اے دگہ رہشون آئی ءِ ہمراہ بوتگاں و جان محمد بلیدی ءِ گوما کہول ءِ مردماں و بلوچ یکجہتی کمیٹی ءِ رہشوناں و بلوچ وائس فار مسنگ پرسنز اشانی گوما گپ و تران بوتگ و آہاں ہمے گوشتگ کہ نیشنل پارٹی یک مزنیں پارٹی، باید آئی ءِ ذمہ داری ءَ کہ اولی روچ ءَ بیاتکیں کہولانی گوما یکجہتی درشان بکتیں، آیانی مسئلہ ءَ را بزرتیں، دیما بشتیں، بلے آئی ءِ ہندی سروک اتکگاں نندانکجاہ ءَ یکجہتی درشان کتگ۔ بلے بنجاہی سروک و جان بلیدی ءَ گوشت کہ تو و اے دگہ بنجاہی شمئے سروک ڈاکٹر مالک صاحب اے نندانکجاہ ءَ نیاتکگاں۔ تو جان محمد بلیدی ہمے گوشگ ءَ کہ چونکہ نیشنل پارٹی بندات ءَ چہ بیگواہیں مردمانی ہمے جیڑہ ءَ زورگاں و آئی ءَ وتی یک سیاسی و جمہوری رہبندے، آئی ءِ بیانانی ردا و مختلفیں وتی پارٹی ءِ پروگرام پلیٹ فارم بوتگاں، آ اودا بالاچ بلوچ ءِ و بیگواہیں مردمانی جیڑہ چست کتا و ہر وقت آئی مسئلہ ہمراہداری کنت ایں، ہرچ وڑیں کہ نیشنل پارٹی ءَ گوں کارے کپی، نیشنل پارٹی و آئی ءِ سروک ساڑی آں۔ جی۔ جی، باز باز منت وار آں ماجد صمد مارا تفصیلات دیگ ءِ واستہ۔ کیچ ءِ بالاچ ءِ ماروا ءِ آمدگس کوش، فورسز ءِ دستاں صہیب بلوچ ءِ کوش و بیگواہیں مردمانی دیما نیارگ ءِ ہلاپ ءَ شہید فدا چوک ءَ مروچی 12می روچ ءَ نندانک و زہرشانی برجاہیں۔ بلوچ یکجہتی کمیٹی، بلوچ وومن فورم، حق دو تحریک ءِ راہشون ءَ ہوار مہلوک ءِ مزنیں کچ موجود انت۔ بنجاہ ءَ تنیگت ءَ جو ہستی بنجاہ ءَ چہ ہچ حال نیست، ہچ حال پرسی ءِ بابت ءَ ہچ بھی نیست انت۔